ڪي تون ٻڌائي؟ واهه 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 مزو آ. ها نه؟ واهه واهه. تو به جهڙي تهڙي نماز پڙهي ۽ ڀڳي ته ختم ٿي ويندي. ختم ٿيو ٻار کائي ايندا ني. ها نه؟ ها نماز به نماز نه ڍوڪي. ها اڄو ڪوني الله بخش ڪيندو. ها ها. تو پيٽي ملائي. ملا باقي ڪهڙو ڪم آ ملن جو؟ ملن جو ڪم ئي کائڻ. کاڌي جي پويان. کاڌي جي پويان تون کاڌو ڏسي ته مسجد کي ڦريو ويٺو. ٻيو هاڻي ڇا ڪيون ڀلا؟ ها نه؟ پيٽ ته ڀرڻو آ. صحيح آ صحيح آ صحيح آ ڀلو آهي سائين مون کاڌو آ ڀلو آ تمام. واهه واهه بهترين آ. الله ويچاري مال ۾ برڪت وجهندو. الله الله وجهندو مسجد هر ڪنهن. ها تون کائي وٺ کائي وٺ. مون چٽا جي پيالي ۾ چٽائين. هاڻي پيالي هيٺ ڪڍي ڏي سائين. هاڻي سوراخ هوندو پيالي ۾ سائين. چلو صحيح آ سائين مهرباني. ٺيڪ آ. هاڻي اسان ٿا مزو وٺون پس جو ڀلا ڏسون ڪهڙو پس ٺهيل آهي ڪيئن آهي. ڏومو ڀٽاريء جو پس آ. هي ٿورو توهان ڏسو. واهه جو پس آ. سچي به سويرو اچان ته جام ملي ها مونکي ها نه. جي سائين. هاء هاء ڇا ته ٽيسٽي آ. ها تون کائيندي ڇا؟ جي هليا هليا جا هليا توکي ڏيان هليا. ٻڌاء. ها ٻڌاء. هاڻ کا شاباس ڏاهي. ۽ ڏسو تمام بهترين پسا ڳئون جو. هنن جي باس باس ڏيندا آهن ماڻهو ته اسان جي ڍور الله ڪري خير سان ويامي ته ان جو پهريون پس اسان جيڪو آهي سو مسجد تي ڏئي وينداسين. هيء مسجد شريف آهي ۽ ٻارڙا وٺي ڇوڪرو هتي اچي ويو آهي. سو انشاء الله توهان کي هي اسان جي ٿوري سي ڪوشش وڻندي تو اسان جي چينل کي ڪيو سبسڪرائب. اسان کي ڏيو اجازت. الله حافظ.